قرآن سݨ کے جنہاں ہتھ بھردا پئے، کنجوسی نہ کرو، سبحان اللہ اچی۔ اللہ دا قرآن آہدے، جݙاں ݙو دریا آپس دے اندر ملن، صحابہ عرض کیتی، سوہݨا، انہاں دریاواں توں مراد کیا ہے؟ میݙے پاک نبی فرمائے، ہک دریا دا ناں علی ہے، ٻئے دریا دا ناں سیدہ زہرا ہے۔ علی وی تقویٰ دا دریا، زہرا وی تقویٰ دا دریا۔ علی وی منبع رشد و ہدایت، زہرا وی منبع رشد و ہدایت۔ جݙاں دریا ملن، رب جیڑھے ہیرے جواہرات موتی ݙتن، اللہ دا قرآن آہدے، یخرج منہما اللؤلؤ والمرجان۔ فرمایا، لؤلؤ توں مراد مولا حسن دی ذات ہے، مرجان توں مراد مولا حسین دی ذات ہے۔ حسن کیجھا شان والا ہے، حسین کیجھا شان والا ہے، حسن کتنی مقام والا ہے، حسین کتنی مقام والا ہے۔ آؤ ذرا میں عرض کرݨا چاہنا، مدینۃ المنورہ دی سرزمین ہے، مدینے دی پاک دھرتی ہے، مدینے دی سوہݨی نگری ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ݙو شہزادے انہیں کھل ہس دے اندر کشتی لڑ پئے، کشتی لڑ پئے۔ میݙے پاک نبی سرکار انہیں چلدے چلدے قریب آئے۔ حضور نے ݙٹھے ݙوہیں شہزادے کشتی پئے لڑدن۔ مدنی کریم لجپال انہیں نال آ کے ٻہہ ڳئے۔ حضور جݙاں آ کے ٻیٹھن، مسکراندے ٻیٹھن۔ میݙے پاک نبی سئیں حسن کوں ݙسیندے ٻیٹھن کہ حسن، ایݙوں اے داء مار، ایݙوں اے داء مار، ایں قابو کر، ایں قابو کر۔ جیویں اساں پہلوانیں کوں داند ݙیندے ہیں، میݙے پاک نبی سرکار وی موجود ہن۔ حضور ݙسیندے ٻیٹھن، ایں پکڑ، ایں پکڑ، ایں پکڑ۔ اچانک میݙی پاک سیݨ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ محدثہ مفکرہ جناب بی بی زہرا پاک جو آئن، ݙٹھے نے منظر، ݙیکھ کے آہدن، بابا، حسن وݙا ہے، حسین چھوٹا ہے، اصول اے ہا، تساں چھوٹے کوں ݙساؤ ہا، چھوٹے دی سیݨ گھنو ہا، لیکن تساں وݙے کوں ٻیٹھے ݙسیندے وے، وݙے کوں ٻیٹھے سمجھیندے وے۔ میݙے پاک نبی مسکرا کے فرمیندن، بیٹی زہرا، میں حسن دے باہروں تاں تھیا ٻیٹھاں جو حسین کوں اللہ دے طرفوں جبریل پیا ݙسیندے۔ میں حسن دے باہروں تاں تھیا ٻیٹھاں، حسین کوں رب دے طرفوں جبریل پیا ݙسیندے۔ او گھرانہ شان والا، ایں واسطے قبلہ میں پڑھدا رہنا کہ ہے پنجتن پاک دا در ایجھیا، ایں در باجھوں ٻیا در کائنی۔ ادریس ایوب تے نوح یونس، ایجھیں کہیں دی آل اطہر کائنی۔ او کئی پیغمبر دی ٻچڑی دو تطہیر دی آئی چادر کائنی۔ مقصود کائنات کوں چھان ݙٹھے، حیدر جیہاں ٻیا حیدر کائنی۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ توجہ ہے۔ عاشق لوگ آہدن، عاشق لوگ جو ہک ݙینہہ نماز تے مولا حسین پاک دا آپس اچ مکالمہ تھئے، کلام تھئے۔ نماز آکھی، میں اللہ دا فرض ہاں۔ مولا حسین پاک فرمائے، میں وی منینداں جو توں اللہ دے طرفوں فرض ہیں۔ نماز آکھے، حسین، میݙا شان وراء الورا ہے۔ مولا حسین پاک فرمائے، میں وی منینداں تیݙا شان وراء الورا ہے، پر گھٹ میکوں وی نہ سمجھیں، میں وی نبی دا خون ہاں۔ نماز آکھے، حسین، میں نبی دی اکھاں دی ٹھنڈک ہاں۔ حسین فرمائے، میں نبی دے دل دا چین ہاں۔ نماز آکھے، حسین، میں مومن واسطے معراج ہاں۔ مولا حسین فرمائے، نماز، میں وی منینداں مومن دی معراج ہیں، پر اے وی تیکوں پتہ ہووݨا چاہیدا ہے جو میں حسین کوں وی رب دا معراج ہووݨا ہے میدان کربلا۔ سبحان اللہ۔ نماز آکھے، حسین، میں مومن، مسلمان تے کافر دے درمیان ہک پہچاݨ ہاں۔ میرے مولا حسین پاک نے فرمایا، میں وی مومن تے منافق دے درمیان ہک پہچاݨ ہاں۔ نماز آکھے، حسین میرا شان وراء الورا ہے۔ مولا حسین فرمایا، نماز میں تیرے مقام کوں سمجھداں، تیرے مقام کوں تسلیم کرینداں، لیکن تھوڑا جیہا صبر کر، وقت آوݨ ݙے، پتہ لڳ ویسی جو کون کتنا شان دا مالک ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ میرے پاک نبی دے غلامو، میرے مولا حسین پاک فرمائے، وقت آوݨ ݙے، پتہ چل ویسی کون کتنا شان دا مالک ہے۔ او وقت وی آئے، میرے مولا حسین دا بچپن ہئی، بچپن دا عالم ہئی، مسجد نبوی ہے، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی سوہݨی مسجد ہے۔ ݙساواں چا کیجھی مسجد ہے؟ مسجد نبوی ہے، جیکوں میرے پاک نبی اپݨے ید اللہ والے ہتھاں نال بݨائے۔ اللہ تہاکوں بار بار ݙکھاوے، ول ول ݙیکھو، جنہاں دے دل وچ تمنا ہے، اللہ انہاں کوں ݙکھاوے۔ مولانا اللہ بخش کوثر نے منظر کشی پیش کیتی ہے، کیا آہدے، او کیتنی سوہݨی مسجد ہے، چھڑیاں دی چھت ہئی۔ چھڑیاں دی چھت ہئی، شتیر ہن کھجور دے، او ݙیہدی ہئی دنیا جلوے حضور دے، چھڑیاں دی چھت ہئی، شتیر ہن کھجور دے، ݙیہدی ہئی دنیا جلوے۔ کتھاں ہئی تے کیڑھی جاہ تے؟ حضور دے غلامو، میرے پاک نبی دے روضے دا مقام کتنا بلند و بالا ہے، کتنا شان اعلیٰ ہے۔ اماں عائشہ دا حجرہ مبارک مقام ہے۔ او خلقاں دا خالق جتھاں بھیجیندا سلام ہے۔ خلقاں دا خالق جتھاں بھیجیندا سلام ہے۔ آندے ملائک جتھاں شان و ظہور دے، ݙیہدی ہئی دنیا جلوے۔ ہاں، ٹھردا پئے تاں سبحان اللہ اچی۔ حضور دے غلامو، چھڑیاں دی چھت ہئی، شتیر ہن کھجور دے، او ݙیہدی ہئی دنیا۔ الاؤ چا، الاؤ چا، سارے مل کے چا پڑھو، ݙیہدی ہئی دنیا جلوے حضور دے، چھڑیاں دی چھت ہئی۔ مسجد نبوی ہے، میرے پاک نبی سرکار منبر تے موجود ہن، خطبہ ݙیندے ٻیٹھن۔ مولا حسین دا بچپن ہے، حضور علیہ الصلوٰۃ والسلام جمعۃ المبارک دا خطبہ ݙیندے پئے، منبر تے موجود ہن۔ سرکار دے غلامو، حضرت امام حسین دا بچپن ہے، ایویں آندے پئے، قمیض مبارک لمبا پاتا ہویا، ایویں قدمین شریفین دے تلے قمیض مبارک دا کپڑا جو آیا ہے، میرے مولا حسین پاک زمین تے تشریف گھن آوݨ لڳے۔ جݙاں نبی سئیں ݙٹھے جو میرا لال زمین تے آوݨ والا ہے، حضور منبر چھوڑے، دوڑ کے آئے، اپݨے شہزادے کوں چاتے نے، ہاں نال لائے نے، چا کرائیں سرکار عین ولا منبر تے جھولی وچ پا ٻیٹھن۔ مدنی کریم ول دوبارہ خطبہ شروع فرمائے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ علماء فرمیندے نے کہ جیڑھے ویلے آپاں جمعے دے ݙو خطبے تھیندے نا، جمعے دے ݙو خطبے، ہک پہلے خطبہ تھیندے، پڑھ کے تے امام صاحب ٻہہ ویندن، کجھ دیر وت اٹھی کے ݙوجھا خطبہ ݙیندن۔ دراصل اے اوہا یاد تے اوہا سنت آندی پئی ہے جو نبی سئیں جݙاں مولا حسین کوں چاوݨ واسطے ڳئے ہن، خطبہ چھوڑ کرائیں حضور ول واپس جو آئے، جا کے تے سخی حسین پاک کوں اپݨی جھولی دے وچ ٻلہا کے میرے پاک نبی ولا خطبہ ارشاد فرمایا۔ اللہ اکبر۔ میرے پاک نبی دے غلامو، حضور نے ول خطبہ ارشاد فرمائے، او حسین لجپال، ڳل کلول کرامت ترین ہے۔ سرکار دے غلامو، عرض پیا کرینداں، میرے مولا حسین پاک لجپال دا کیجھا شان ہے، نماز دا مقام، سبحان اللہ۔ پر میرے مولا حسین پاک فرمایا، وقت آوݨ ݙے، پتہ لڳ ویسی کتنا شان والا کون ہے۔ ہک او ٹائم ہے، میرے مدنی کریم مصلیٰ امامت تے موجود ہن، حضور نماز پڑھا رہے ہن مسجد نبوی دے اندر، میرے پیر حسین لجپال چلدے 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 نانے نبی دے قریب جو آئے، صف جناب والا موجود ہن صحابہ دیاں، حضور مصلیٰ امامت تے موجود ہن، حالت نماز وچ ہن۔ سرکار دے غلامو، میرے پاک نبی سرکار رکوع فرمائے، رکوع فرما کے حضور سجدے وچ سر رکھیا ہے، تے سجدے وچ سر رکھیا ہے۔ مولا حسین پاک اپݨے نانے نبی دے مونڈھیاں تے سوار ہو ڳئے۔ جݙاں سوار ہو ڳئے، حضور ترے مرتبہ، 5، 7، 9، 11 مرتبہ سرکار نے تسبیح پڑھی ہے، سبحان ربی الاعلیٰ۔ سجدے توں سر چاوݨ دا ارادہ فرمائے۔ اللہ فرمائے، محبوب ٹھہر ونڄو، نماز میݙی ہے، مرضی تہاݙے نواسے حسین دی ہے۔ لوگو، پاک نبی دے غلامو، مولا حسین پاک سوار رہے، حضور نے 71 مرتبہ تسبیح پڑھی ہے، حسین اپݨی مرضی نال تلے اترے۔ سرکار نے جناب والا نماز مکمل فرمائی ہے۔ جݙاں سلام پھیرے نے، اولاد والے ٻیٹھے ہو، توجہ کرائے۔ مولا حسن پاک ایویں جلدی نال دوڑ کے گھر ڳئے، ونڄ کے آہدن، اماں، اڄ حسین کولوں پچھیا، نانے کوں تکلیف ݙتی سی، نانا نبی سجدے وچ ڳئے، حسین مونڈھیاں تے سوار تھئے، ایندی وجہ دے نال نانے نبی کوں سجدہ طویل کرݨا پئے، لمبا سجدہ کرݨا پئے۔ میرے پاک حسین دے چہرے تے جلال ہے۔ فرمایا، پتر حسین، تیکوں ذرا وی خیال نہ آیا، تیری خاطر میرے بابے کوں سجدہ طویل کرݨا پئے ڳئے۔ میرے پاک حسین پاک مونجھے تھئے، اتنا دیر گزری ہے، حضرت امام حسن پاک وی موجود ہن۔ اتنا دیر گزری ہے، نبیاں دے سردار اپݨی بیٹی دے گھر دے اندر تشریف گھن آئے۔ جݙاں ݙٹھے نے مولا حسین دے چہرے تے مایوسی ہے، فرمایا نے، بیٹی زہرا، کیا وجہ ہے؟ اڄ میرا پتر مایوس کیوں ہے؟ بابا، تہاݙی وجہ، ایندی وجہ توں تہاکوں سجدہ طویل کرݨا پئے۔ میں سمجھائے میرا پتر ایویں نہیں کریندی۔ میرے پاک نبی اپݨے شہزادے کوں ہاں نال لائے، سر تے ہتھ رکھے نے، متھا چمے نے، اولاد والے ٻیٹھے ہو، اکھاں وچوں نیر لڑھ پئے۔ میری سیݨ فرمیندی ہے، بابا، روندے کیوں ہیوے؟ حضور نے فرمایا، میری بچی، توں اڄ دا منظر ٻیٹھی ݙیہدی، میں نگاہ نبوت دے نال کربلا دا منظر پیا ݙیہداں۔ بابا، او کیویں؟ میرے پاک نبی سرکار کیا فرمائے؟ اس راز دے وچ توں دخل نہ ݙے، تکلیف دا جھٹ پویسی۔ اڄ اے ازمیندے نانے کوں، کل نانا چا ازمیسی۔ ہن چار ݙیہاڑے دنیا تے، اتھوں ٹر ونڄݨا ہے پردیسی۔ او جیکوں مہر اتے میں چیندا ہاں، اوندی لاش کوں کوئی نہ چیسی۔ حضور دے غلامو، پیر حسین دا اے مقام ہے، اے شان ہے، لجپال حسین دی عظمت تے شان وراء الورا ہے۔ حضور دے غلامو، ول ایں واسطے میں پڑھدا رہنا کہ سرکار دے نواسے دا مقام کتنا ہے کہ ہر وقت درشا فرشا تے گل پاک حسین دی۔ تقریر میری مک ڳئی ہے، بس آخری جملے ہن۔ دعاواں پیندا ہویا اجازت گھنساں۔ سرکار دے غلامو، ہر وقت درشا فرشا تے گل پاک حسین دی ہے۔ ہر وقت حسین دا ہے، ہر رات حسین دی ہے۔ ہر وقت درشا فرشا۔ جتنا حضرات ٻیٹھے ہو، میں سب کوں یہی گزارش کریساں کہ حسینی بݨو، حسینی بݨ کے ݙکھاؤ، کیونکہ ساݙا عقیدہ ہے، یزید چند ݙینہہ دا راج کر ڳئے تے غلط مسلط رواج کر ڳئے۔ یزید کتے دی موت مر ڳئے، حسین رب دا معراج کر ڳئے۔ اساں مولا حسین دے در دے نوکر، نبی دے اصحاب دے نوکر، نبی سائیں دی آل دے ہی نوکر۔ ساݙا اصحاب توں بغیر وی گزارا نہیں، ساݙا آل توں بغیر وی گزارا نہیں، کیونکہ ساݙا عقیدہ تے ایمان ہے صحابہ کرام اور نبی دی آل دا جیڑھا پیار تے محبت ہے اور جیڑھا اے تعلق ہے، ساݙا عقیدہ تے ایمان ہے۔ اے تاں میدان محشر انہاں دے ادب احترام دا پتہ چلسی جو اے ݙوہیں ہستیاں، ݙوہیں لجپال کے جیڑھے شان والے ہن، کتنا عظمتاں والے ہن۔ اللہ تعالیٰ اساں ساریاں کوں ادب نصیب فرماوے۔ جب تک ختم شریف دا سامان آندے، میں ایویں 2-3 منٹ مزید تساں کنے منگساں۔ اے طالب علم نال تے اے